هنا comme résumé شنو قلنا بان la superclasse des poissons les caractères généraux des poissons هما انهم sont hétérogènes vertébrés ovipares poikilothermes respiration par des bronchies sauf les dipnostes la locomotion à l'aide des nageoires paires et impaires son peau est recouverte des écailles la fécondation interne et externe et hermaphrodite, le tégument, la peau, joue un rôle des échanges osmotiques et ioniques. On a deux types de glandes à sécrétion muqueuse et glandes à sécrétion séreuse. dit là, comme résumé des caractères généraux du superclasse des poissons. La classe des chondrichtiens. La classe chondrichtien, cette classe est formée par des poissons au squelette entièrement cartilagineux. Là, on a entièrement cartilagineux, donc فين كان squelette اللي هو الهيكل العظمي او الهيكل في ذاك l'organisme كيكون sous forme de cartilage. هو اللي قلنا القرويجه. Soit environ 846 espèces. Donc هنا عندنا 846 espèces في les chondrichtiens. On se divise en sélaciens et holocéphales. Sélaciens, deux exemples, le requin et rail. requin اللي هو القرش بجميع انواعه خلاص ولي غاي اللي الرايه بجميع انواعها اي لي اولوسيفال لي اولوسيفال هما دوك اللي عندهم الراس كبير تلقاو دي بواسون افيك ان غران تيت دونك ليكزامبل الكيمير غادي نشوفوه هنا غنشوفوا هذا الكيمير كيفاش داير كيفاش لا فورم ديالو كيفاش داير دونك parmi les sélaciens on distingue donc راه فيهم sélaciens et holocéphales. Donc les sélaciens, on distingue ceux qui ont les fentes bronchiales sur le côté, les le pleurotrème, c'est-à-dire les requins. هنا les sélaciens qui يفترقوا الجوج اللي عندهم les fentes bronchiales في les côtés. Les fentes bronchiales في le côté gauche c'est le côté droite في الجنبات في les côtés. L'exemple اللي هما les requins عندهم الغلاصم فين كتلقاوهم في الجناب في الجنب اليمين اولا في الجنب ديال اليسار. كاين ce qu'ils ont sur la surface ventrale. Donc اللي عنده في la surface ventrale هما les hypotrèmes. Les hypotrèmes c'est-à-dire les rails. دونك الرايه ما كيكونش عندها لي فونتري دوك لي فونت برونشيال ما كيكونوش على اليمين وعلى اليسار ولكن كيكونوا في الفونتريكول كيكونوا في لابارتي فونترال كيكونوا في البلاصه فين كتكون الكرش. هذه هي هنا فين كاين الاختلاف ما بين لي سيلاسيان. دونك لي سيلاسيان جوج ولكن بجوجهم عندهم ان سكوليت كارتيلاجينوس. لي فونت برونشيال situé en arrière de la tête. Donc les fentes bronchiales qui connaissent l'arrière de la tête وهذه حاجه بحال عندهم بحال la famille ديال 3. La famille de 3 قلنا بان les fentes bronchiales se situent en arrière de la tête, en arrière de l'œil, هنا en arrière de la tête. Ce sont pas recouvertes par un opercule et s'ouvrant directement vers l'extérieur. Donc ما عندهمش واحد l'opercule هو داك فاش كنشدوا مثلا الحوت وهذه البنات اللي غيعرفوها بزاف فاش كنشدوا الحوت عنده واحد لورغان اون فوا كتفتحوه كيكون حدا الراس اون فوا كتفتحوه كتلقاو واحد اللعيبات حمر هذوك اللعيبات الحمر هما لي برونشي وهذاك البلاصه اللي كتفتحوا داك لورغان اللي كيتفتح هو لوبيركول دونك لوبيركول جو ان رول دو بروتيكسيون هو اللي كيبروتيجي دوك لي برونشي
ils s'ouvrent directement, donc à des fentes branchiales s'ouvrent directement à l'extérieur. À l'extérieur, le courant d'eau qui il entre par la bouche et sort par les fentes branchiales. Donc, le sens est unidirectionnel qui يمشي في اتجاه واحد ما يمكنش الماء يدخل من داك لي برونشي ولكن يمكن له يخرج باش غادي تجي ساهله لدوك لا ريسبيراسيون اللي كدير. دونك عندنا لا فارياسيون ديال لي فونت برونشيال de 5 à 6 paires de bronchies. فاش قلنا 5 à 6 paires de bronchies هنا فرقنا لي غوكان، حيت لي غوكان مثلا او لي غاي او هذا كل وحده وشنو عندها، كاين اللي عندها من 7 كاين اللي عندها من 5 كاين اللي عندها 6 كل واحد شنو كل اسبيس شنو عنده. دونك كنقولوا من 5 ل 7 paires de bronchies dépourvu de WC natatoire. La vessie natatoire هي واحد l'organe de flottation، organe de flottation، organe اللي كيخلي l'animal اللي كيخلي البواسون flotter flot. إلا لاحظتوا مثلا لي في كي لاف لي بواسون فاش كتحيدوا مثلا البواسون كتمشيو تقشروا لي بواسون في الكرش ديالهم كتلقاو واحد لورغان داير بحال النفاخه. هذاك لورغان اللي داير بحال النفاخه هو اللي كيخلي داك الانيمال يبقى ديما في مهزوز. العكس اللي هنايا عند لي كوندريكتيان ما عندهمش داك لورغان، بمعنى ان الا ما كانوش كيجدفوا هاد لي بواسون ما كيجدفوش هاد لي بواسون ما كيبقاوش يديروا لي موفمون ديالهم، غيبقاو ديما في لا بروفوندور دو ديال لي مير اولا ديال لي زوسيون. دونك كيبقاو ديما لتحت ما يمكن لهمش يطلعوا الفوق حيت عندهم لابسونس ديال لا فيسي ناتاتوار. لا فيسي ناتاتوار قلنا اورغان دو فلوتاسيون et l'opercule organe de protection. Donc on continue, ce qui leur permet de se poser sur le fond. Ouais, l'organe de natation كيخليه انه يبقى ديما في لو فون ديما فلوتي ديما فلوتي يطفو. Ces poissons doivent nager en permanence pour pouvoir respirer. Donc هذا هو le rôle ديال الفيسي ناتاتوار. حيت هي ما عندهمش لا فيسي ناتاتوار يتحتم على هاد لي زانيمو انهم يبقاو ديما في واحد الموفمون، انه ديما يبقى كيناجي باش انه يريسبيري. الا ما دارش لا ناتاسيون ديالو ما بقاش ديما كيتشعل في واحد الموفمون كيهبط لا بروفوندور وما كيبقاش عنده ما كيبقاش انه يريسبيري، ما كيقدش انه يريسبيري. لا بو دونك هنايا بعدا وين نزيدو لا بو peut être nue ou plus ou moins recouverte des écailles placoïdes. Donc la peau ديالو plus ou moins يقدر لا كيكون recouverte par une des écailles placoïdes. les écailles placoïdes غادي نشوفوهم من بعد، غنشوفوا كاع toutes les variations ou les variétés ديال les écailles. Donc, n'a plus ou moins recouverte des écailles placoïdes, la nageoire caudale est hétérocercle, formée de deux lobes dissymétriques. Donc, la nageoire caudale est hétérocercle. هنا غادي نشرحوا واحد شويه في غندير واحد ليكسبليكاسيون ديال هادشي اللي شرحنا وعاد نزيدو حيت ما يمكنش نزيدو حنا مازال ما فهمناش هاد لي طير. هنا عندي واحد لا فوتو ديال اون بواسون. دونك هادي هي لا فوتو. قلنا l'opercule, l'absence d'opercule. Donc l'opercule est ici. كيكون هنا l'opercule. كتبان لكم هاد لا فوتو ديال الغوكان، كتبان ولا ما كتبانش؟ وهي كتبان خوت. اوكي. دونك هنا كيكون لوبيركول نورمالمون، ولكن دابا ما كاينش حيت شنو اللي كيعوضوا هاد لي فونت برونشيال.
دونك يعوضوا لي فونت برونشيال هما هادو وهاد لي فونت برونشيال سوفر اون اكستيريور بقاتنا 10 دقائق ونساليو هادشي ويتسالى لا ريونيون تسالى دونك قلنا هنا لوبيركول ديال البلاصه ديالو ولكن ديجا ما كاينش لابسونس ديال الفيسي ناتاتوار كتكون في هاد لابارتي ولكن كتكون وي دونك سيل فو بلي بقاو خليوني على من ما نسالي وعاد اللي عنده شي كيستيون يقولها حيت كنبقى ننسى شنو كنت باغي نشرح لكم حيت كنكون باغي نشرح لكم بزاف ديال كولتور جينيرال وهذا باش تفهموا كلشي كنتلف صراحه دونك قلنا لابسونس ديال لا فيسي ناتاتوار كتكون في هاد لابارتي باش كتخليه ديما فلوتي سيغ لو ما عندوش ديجا وما عندوش لوبيركول دونك لوبيركول كيعوضوه هاد لي فونت برونشيال باش انهم كيديروا لا بروتيكسيون ديال لي برونشي عنده ان ناجوار كودال هاد ناجوار كودال هيتيروسيرك دونك باش نقولوا ناجوار كودال هيتيروسيرك كيكونوا لي دو لوب سون ديسيميتري اللوب الاول كيكون صغير واللوب اللي الفوق كيكون كبير دونك هنا دو لوب alors les deux lobes sont dissymétries parce qu'on connaît les deux lobes dissymétries on parle de nageoire caudale hétérocerque au fait qu'on a les deux lobes symétries on parle de nageoire caudale homocerque au fait qu'on a lobe واحد كيكون غير لوب واحد ou le colon vertébral في l'extrémité ديال داك لا لوب كنقولوا بان راه لا ناجوار كودال اي ديفي سيرك هنا لي 3 تيب دو ناجوار كودال عندنا لوموسيرك ديفي سيرك اومو سيرك وهادشي غادي نشوفوه وحده بوحده لي زيكاي قلنا كيكونوا في هاد لابو هذا عنده ولكن يقدروا ما يكونوش دونك بليز او موان وكيكونوا عنده دي زيكاي صغار بزاف هنا لا نقدروا نشرحوا دونك نكملوا هادشي اللي قلنا لحد الان اللي عنده شي كيستيون يحاول انه يكتبها فاش نطلقوا الباب ديال لي كيستيون كلشي يسول Chez les poissons cartilagineuses, la fécondation se passe toujours à l'intérieur de la femelle. Donc, la fécondation est interne. La fécondation se passe toujours à l'intérieur de la femelle grâce à l'organe copulateur. Ptéridopode. عندهم واحد l'organe ديال البتيريدوبود كيكون عند le mâle qui est la transformation du bord potentiel des nageoires pelviennes de l'animal. Donc, هنا غادي نقولوا بان la fécondation est interne. هنا خاصكم تقيدوها مثلا comme résumé بان la fécondation est interne. Du bord postérieur des nageoires pelviennes de l'animal. Après fécondation, le type de développement des embryons varie. Certaines espèces sont ovipares. De nombreuses espèces sont ovivipares ou vivipares. Donc, تهنا ممكن انك ديروا في الريزومي ديالك بان لا فيكونداسيون او le développement la fécondation déjà interne. Donc le développement يمكن يكون des espèces ovipares, des espèces ovovivipares et des espèces vivipares. Les espèces vivipares بحال غادي نقولوا des mammifères. تديات غادي يولد دي اوفو فيفيبار كوم لوكال اللي شرحنا في لومبريولوجي ان لانيمال كيبوندي لي زوف ولكن لي زوف كيبقاو في الكرش ديالو
كيتفقسوا في الكرش وكيخرج l'animal مفقس مبوندي اك les œufs éclatent dans la maman dans l'individu maternel. هنا غنكونوا سالينا لي اوستريكتيان غنديروا واحد نعطيو لي كيسيون غادي نحطوا الريزومي. دونك اللي عنده شي كيسيون دابا في هاد لي زوستريكتيان vous pouvez poser votre question. الشباب جاوبوني واش فهمتوا واش كاين دي كيسيون في لي كوندريكتيان قبل ما ندوزو لي اوستريكتيان. وي أنا فهمت. مزيان مفهوم اخويا اسامه. مزيان لحد الآن مفهوم. شكرا. مرحبا. دونك tout est compris. Merci.